السلام علیکم گلین چاروں کو وجدارو کار خجائیں ہر اندو دم گائیں وش جوڑو سلامت باتیں وشیاں جمر شمزرہ سائل و ساچاں باتاں گلین چاروں کو وجدارو کار میرنگے دابا مجیب ما فدا وطی چینل چور توار دکھک نوکی نوارے آرتاوا یا شمدے ما پیش کنا بل نوارا پیش کنیں ساری اگر شما میں چینل چور توار تو کا نو کتیں اور میں چینل علمیہ لائک شیئر سبسکرائب بگنے اے نوار سرا یک لائکیے علمہ بجنے بیائے منداد کنے ہوتی مچی گئی نوارا میں نوارے ٹائٹلیں استاد شاہجہان داؤدی کہ آیا ہوتی نوار یعنی کہ پیت بند نمبر 5 آئیے نامہ گیابان شنگو تالان کتگا بیم سی پروڈکشنہ او نادرف استاد عبدالستار نامہ نمہ گب جنے کہ آئیے سوت کو جام بیتگا آئی شاعر کو جام بیتگا آئیے سوتیں لڑیاں لے لڑی شاعر بتار ارشاد فرواز دیگیک سوتے گارا من پری رنگ شاعر بتا عبداللہ راہی ادگیک سوتے آسے دلے بندہ شاعر بتا شکیل آدم دیگیک سوتے دلا ہنچو مکن بے قرار شاعر بتا مومن معراج دیگیک سوتے چا مود ٹال سرا شاعر بتا ڈولی بیگ دیگیک سوتے تو روے در ملکہ شاعر بتا زبیر مختار دیگیک سوتے نہ لوٹاں دنیا ہے دوستیا شاعر بتا عارف عزیز و دیگه یک سوتے چے گناہ انت منی شاعر بتا سلیم ثابت و دیگه یک سوتے بیا دور رویں شاعر بتا امجد رحیم دیگه یک سوتے تو منی دلبر منتہی شاعر بتا قاسم پراز و دیگه یک سوتے اتکگریان نوبت شاعر بتا مبارک خازی ہو گلین چاروں کو وجدارو کان شیئے زیمر خار بتا زور خان زیوی بہنجو سروز استاد اسود بش فرید ریکارڈنگ کتگی شاداب اسٹیو صدر کراچیا ریکارڈس بوتگی رضوان راجو بوتگی روتگی رضوان دانش سر و سوچ دانش بلوچ ردخار عرفان دانش گلین چاروں کو وجدارو کان اگر شما ایوڑیں نواران سا سرفدی لوٹیں اور عالمیہ میں چلنا سبسکرائب بھی کریں مرشیمہ غبجہ استاد شاہجہان داؤدی البم نمبر یعنی کہ پیت بند نمبر 5 آئیے نامہ گیابان اور نادرفہ استاد عبدالستار نامہ آیت شنگو تالان خطگا بیم سی پروڈکشنہ ما ایوڑے نوارانی سرا غبجنے ہو شمارا وطی کونے گوشندانی بارا سرفدی دیں ہر کو جائیں ہر اندو دم گائیں سلامت